افسوسناڪ خبر، ڏيئي شهر لڳ ڳوٺ فقير حاجي مير محمد انڙ جو نوجوان محمد ياسين انڙ ڏيئي کان ٽنڊو باگو روڊ کي لڳل گاري تان موٽر سائيڪل سميت لڙهي ويو. سندس لاش 4 ڪلاڪ کان پوء ٽوٻا گهرائي ڪڍيو ويو. افسوسناڪ خبر، ڏيئي شهر لڳ ڳوٺ فقير حاجي مير محمد انڙ جي نوجوان محمد ياسين انڙ ڏيئي کان ٽنڊو باگو روڊ کي لڳل گاري تان موٽر سائيڪل سميت لڙهي ويو، سندس لاش 4 ڪلاڪ کان پوء ٽوٻا گهرائي ڪڍيو ويو. افسوسناڪ خبر، ڏيئي شهر لڳ ڳوٺ فقير حاجي مير محمد انڙ جو نوجوان محمد ياسين انڙ ڏيئي کان ٽنڊو باگو روڊ کي لڳل گاري تان موٽر سائيڪل سميت لڙهي ويو، سندس لاش 4 ڪلاڪ کان پوء ٽوٻا گهرائي ڪڍيو ويو. افسوسناڪ خبر، ڏيئي شهر لڳ ڳوٺ فقير حاجي مير محمد انڙ جو نوجوان محمد ياسين انڙ ڏيئي کان ٽنڊو باگو روڊ کي لڳل گاري تان موٽر سائيڪل سميت لڙهي ويو، سندس لاش 4 ڪلاڪ کان پوء ٽوٻا گهرائي ڪڍيو ويو.